سلام خوتي، اليوم رايحين نحكيو على واحد الانسانه اللي يسموها ناعمه صلحي اللي قطعت في القبايل وزادت وزادت وزادت. هذا رد بسيط عليها، وماشي انا اللي نعلمها، راح تعلمها واحده كنديه. وبالتالي انا ما تفرضتش عليا لغه ماهيش لغه اصلا، وما تفرضتش عليا لغه ماهيش حامله للعلوم، وما تفرضتش عليا لغه ما يعترفش بها ما يفهموهاش الناس برا. كي ما نخرجش ندير بها كيف ما ندير يون بروغريس فين اسمي اللي اسمه ماهوش لو نون لي نون خاطر فهمني. vous dites ah ouais on l'a pas on n'a pas appris à l'école donc il y a des choses nouvelles pour nous aussi. Vous êtes habitué de vous en servir sans y penser. نقرا بها علم ما عندهاش مش حامله للعلم، نقرا بها تكنولوجيا مش حامله تكنولوجيا، نروح بها للخارج باش نهضر مع اللي في الخارج ما يعرفوهاش وما يفهموش. طيب بالله عليكم واش نديروا بها؟ اذا كان سهل ناعمه، تروحي لكندا تحكي بها يا Maintenir une langue, c'est maintenir voilà, un patrimoine, pas seulement du pays ou des gens enfin, qui le possèdent, mais c'est un patrimoine du monde entier en fait. Parce qu'une culture, c'est une culture du monde en fait. Et si on ne connaît pas la langue, c'est très difficile de comprendre la culture, parce que là, on voit des expressions qui rentrent vraiment dans l'âme du peuple, que sans le savoir, on ne saurait pas, on voit juste la superficie. Exactement. اللغة العربية وما أدراك ما اللغة العربية اللي لغة العالم اللي واش قالت؟ لغة العالم؟ كملي أكثر من مليار واش اللي يتكلموا بها. قالك حنا ما نقراوهاش، اللغة اللي عندها ملايير الكتب وعندها ملايير المخططات وعندها ملايير يعني كلش مخطوطات. قلت ما نقراوهاش وما شكون قالك ما قراوهاش؟ شكون طول العربية اللي راكي تغناي بها؟ تعرفي شكون هو الأجرومي؟ أكيد لا. تفضلي. ويدغي كرهن ما زالني لي اشرب والنوان ويد امور نهوي لحيوض الطقفن الراوت للي ويدغي كرهن ما زالني لي اشرب والنوان ويد امور نهوي لحيوض الطقفن. وسند الرومان في عودي وننسان وسند الرومان في عودي وننسان بتشرني كوفان بنون ذا سوان بتشرني كوفان بنون ذا سوان كرادي لي غريب وحق ما دغسن تيم قد بناقين يوغال ذي دغاقن اما السدن السين سيخفن يوغرثن الراوت للي ويدغي كرهن ما زالني لي اشرب والنوان ويد امور نهوي لحيوض الطقفان. وسندو عرف واش تجيب لنا لغة ميتة ما عندهاش الحروف وما عندهاش المعاني وما عندهاش الكلمات. شكون دار لي قيو؟ انت درتي لي قيو، انت درتي لي قيو، ابا انت درتي لي قيو. ما درتش قيو، سمعتي ما درتينيش قيو، انت ما درتينيش قيو، انت ما درت ما لا نقول لك ما درتي لي قيو. هيا تم يا هير، هيا باش نقول لكم واحد ما يزيد يدورني انا نلعبوني قدام باب داري كيش خليني عقل باكم كيف والله ندير لك شبيب فمك طلب قار ديجا انا ديالي القادر ندبر بنحيطو ورا ما تحب تعطلني بها باش انت تتقدم وتروح وبعد نهار تجي للصح تقول لي انا راني نقرا الانجلي ونقرا الالمانيه الاسبانيه والتركيه وانتم ما تعرفوش.
بس تعطلوني انا بهذه. Et je voudrais juste savoir quelles sont les langues, les 12 langues que vous avez. Ah, étudier. Juste Ça veut pour pas avoir dire que une- je Non, le non, parle non, non, pas. mais c'est-à-dire, je voudrais juste Ok, savoir. c'est que je parle français, italien, espagnol, anglais, arabe. Et Excellent. puis j'ai étudié l'ukrainien, le roumain, l'arménien, je sais pas. Donc le kabyle, Ça vient. Donc, j'ai aussi c'est- fait l'inuktitut, la seule langue autochtone que j'ai étudiée. Et ça aussi, c'est basé sur des symboles assez, pas semblables, mais ça me fait penser au Tamazight. moi je. يا جهلة يا شكون حكمك تعلمي اللغات الأخرى؟ شفتي الناس الواعية؟ شفتي انت العربية وما تعرفيهاش جاية انا بنتي صغيره كانت تدرس لانها تدرس في مدرسه خاصه اغلبهم قبائل. تعلمت معاهم بالفطره اللغه هذيك لانهم هما قارين والديهم انهم يهضروا بالقبيليه باش تمشي تنتشر. أنهم هما قربهم والديهم أنهم يحكيو بالقبيلية باش تمشي وتنتشر. قراوهم والديهم تما العرب تاني قراوهم والديهم باش يهضروا بالعربية باه تمشي وتنتشر. العربي أهله عرب يحكي عربية، فرنسي أهله فرنسيين يحكي فرنسية، إسباني أهله أسبانيين يحكي الإسبانية، إنجليزي أهله إنجليزيين يحكي الإنجليزية. أما الأمازيغي أهله أمازيغ إذا حكى الأمازيغية فهو كافر وناشر للكفر، وأهله قراوه باش ينشر هذه الديانة الخطيرة اللي هي الأمازيغية. فانا بنتي بحسن نيتها تعلمت معاهم، كتجي تهضر ما قلتلهاش علاه وما عاقبتهاش وما بنعتهاش وخليتها في حريتها. ما انا كي ولينا دركا في تاع بالسيف قلت لها زيدي تهضري كلمه قبيليه قلت لك نأدبك اياكي زيدي تحضري كلمه. وهاني نقول فيها صراحه نتحدى الجميع. كي كنا في نيتنا ما قلنا والو، كي ولات في دزني نعكس عليك ما دزني ما نعكس عليك. كنرجعو شكون يدز الاقوى والاغلبيه للاقوى، الاقوى للاغلبيه. الأغلبية للأقوى ولا الأقوى للأغلبية؟ ها وليتي الكلامي العربية وما تعرفيهاش. كون خليتو الامور في النيه خير، كي وليتو حاطين روحكم فايقين بزاف وخارجين للعيب، انا دوك نخرج لكم للعيب واللي كيفي واللي فوله واللي رجال واللي نساء واللي ما يقبلوش الذل ومش مالفين بيه وانا مش مالفين بيه ما يقبلوا لكمش حاجه كيما هذه. شوف سيدي انت ما تحبيش الذل وحسب روحك مراه ياك يا المفروض تهتمي بالصنم اللي قاعد قدامك ساكت. دوك اما انتي واما هو ماشي راجل، يعني في كلتا الحالتين هو ماشي راجل، خلى رجال تشبعك. انا الان نمنع ولادي انهم ينطقوا كلمه بالامازيغيه، اقصد القبائليه المفرنسه اللي مدايرها اصحاب الماك وحركه الخوي. Faire un effort à chaque fois qu'il parle de purifier. Quoi. C'est un énorme travail parce que c'est comme tu nettoies. Ici aussi, on mélange le français avec l'anglais. Non, c'est pas mon. الارهابيه الماك، ولازم نطالبوا باللي حركه الماك حركه ارهابيه. Peut-être une douzaine, j'en parle peut-être 5. Et aussi, côté sociopolitique, j'ai toujours suivi les questions des droits de la personne, des minorités. Alors, j'ai toujours su l'existence des Kabyles et de vos luttes. Et je suis aussi métis, canadienne métis. Alors, avec nos propres problèmes linguistiques où nos langues ont disparu majoritairement. Alors, on travaille assidûment ici aussi au Canada pour essayer de maintenir et de revivre nos langues. Parce que je pense. هذه كندية تعلمك قواعد الحروف، تعلمي منها يا. J'ai beaucoup de respect. Alors, forme-moi le féminin. Comment on dit féminin d'abord? Amshish, c'est chat. Et pour faire le féminin, on va ajouter le T au début et le T à la fin. Alors, c'est Tamshisht. Tamshisht, voilà, c'est ça. Qu'est-ce que tu as appris, grosso modo, de berbère? Qu'est-ce que t'en sais du berbère? Par exemple, le masculin, comment on forme le masculin? Le masculin, il commence toujours avec le A. Oui. Et je crois que le I. Oui. Le I aussi. Alors, comme Ism. Imaziran, voilà. Imaziran. Alors que... Et puis il y a une troisième voyelle aussi. Enfin, le U. Ouais, comme, par exemple. Uchen.
Oulu. Oul. C'est le cœur. Oul, le cœur. Ouais, oul. Oui. Ouais. Qu'est-ce qu'on connaît encore du berbère, de Tamazirt? Oh là. Pas beaucoup. Juste un tout petit peu, mais on commence avec l'alphabet aussi. L'alphabet, oui. Comment on appelle l'alphabet en Tamazirt? Oh, j'ai oublié. Aïe, Aïe, Oh, je suis une méchante élève. Il y a combien de voyelles? Il y a combien de voyelles en Tamazirt? A, I, U, E. Mais c'est une voyelle neutre. 4, Oui, c'est ça. Et un tas de consonnes. Et puis maintenant, c'est quoi la différence entre ça et ça, ça et ça, ça et ça, ça et ça, par exemple, Alors, ou ça, bien c'est- S, ça, ou bien R, ça. Quand il y a des points, qu'est-ce que ça veut dire? C'est plutôt guttural, comme profond. Ouais. C'est plus profond, L'emphase. alors comme le ta ou ta, Ta, ou ta, oui. ta ou da ou da, Va, ou za ou za, et sa ou sa, et ra ou ra. voilà. C'est quoi la différence entre ça et ça, et ça et ça? C'est que et che, Non, ça c'est ch. che et ch, Tch. comme double. Voilà. Et Ga ça c'est ga et g. comme Jamal, Ok. comme Yima, Ouais. frère, Sham, Chiche, et puis Etch, manger. Manger, oui. Voilà, c'est ça. Donc, après les notions Honnêtement, de base, je vous rassure que vous connaissez plus de choses que moi. Non, mais Je vous, non, je vous rassure. Hein. elle est régulière dans ses cours. trop Non mais, généreux. je vous assure que vous connaissez plus de choses que moi. Je devrais venir apprendre Mais non. avec vous ici. مثلا الدوبلير Ah ben, redoubler. J'aimerais bien parler comme ça. ذكرى جدي تسليل وسليلو ما زالت قبايلي تصرف بارد حيوم ذكرى جدي تسليل وسليلو ما زالت قبايلي ثورة الصين في النوم ذكرى جدي تسليل وسليلو ويبغى في التيري بنا غادي الدوم ذكرى جدي تسليل وسليلو ما زالت قبايلي تصرف بارد حيوم ذكرى جدي تسليل وسليلو ما زالت قبايلي تصرف